دروت و درہبات۔ شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتے وش و دراہ و سلامت باتے، امروز بہار ہم باتے، غم و گڑتی مگنداتے۔ شرمنداں، مرچی ما گپ جنیں مئے شاعری باروا۔ مئے شاعری بزاں بلوچی شاعری۔ اے دنیا ءِ رنگ و بوانی تہا زند ہمینچو دروشمانی تہا بہر انت کہ حسابی نہ انت۔ بلے اے کلیں رنگ و دروشمانی تہا بنی آدم کجام نہ کجام وڑ و دروشمے ءَ وتا سہرا کنت، وتی ہیالانی درانگازی ءَ کنت، وتی بودشتاں دیما کاریت۔ شاعری بنی آدم ءِ تہی مارشتانی درانگازی ءِ یک انچیں چیزے کہ ایشی ءِ راجدپتر بزاں تاریخ چہ بنی آدم ءِ جند ءِ راجدپتر ءِ ہمراہ کستر نہ انت۔ ما اے گپ ءَ شری ءَ زانیں و سرپدیں کہ بنی آدم ءِ زند اوشتاتگیں آپے نہ انت۔ ہمک دور و زمانگ ءَ بنی آدم ءَ وتی زند ءِ رنگ و داب ماں چاگرد ءَ پدر کتگ انت۔ ہمک عہد ءَ بنی آدم ءِ واہشتانی پوشاک وتی رنگ ءَ مٹ کنت۔ ہمک عہد ءَ بنی آدم ءِ لوٹ و طلب دگر بنت۔ ہمک عہد ءَ بنی آدم وتی تاہیر ءِ ہنکین و جاہاں نوک کنت۔ بنی آدمی زند ءِ اے بدلوکیں ندارگانی سرا عہد ءِ نبشتہ کار ءَ وتی نگاہ ہر وہد ءَ ایر کتگ۔ شاعری ہما درشان ءِ نام انت کہ بنی آدمی جوزگاں باپرینت بہ کنت۔ اگاں مئے گپ تاں ہمدا آسر بہ بیت کہ شاعری بنی آدمی جوزگانی باپرینگ ءِ نام انت، تاں کسہ ادا ہلاس نہ بیت۔ چیا کہ لبزانک ءِ جند ءَ آسر نیست و پدا شاعری یک انچیں شایگان و جہلیں زرے کہ تو ہچبر ایشی ءِ شایگانی و شہارا لک و کسان کت نہ کنئے۔ شاعری ہمک دور ءَ گوں بنی آدم ءَ ہمگرنچ بوتگ، بلے ہمک وہد ءَ آئی ءَ وتی رنگ و داب بدل کنان کتگ انت۔ پدا مستریں گپ اش انت کہ ہر وہدی کہ شاعری ءَ وتی رنگ و پوشاک مٹ کنان کتگ انت، آئی ءِ باروا جست و باوست نوک بوان بوتگ انت۔ ہر دور ءَ شاعری چہ یک آساپے ءَ گوستگ۔ استیں عہد ءِ شاعر و ہمے جست و باوستانی میان ءَ کپان و پہداہان و دیما جنزان، بلے اے یک ابرمی چیزے۔ استیں وہد ءَ اگاں کسے گوشیت کہ مئے شاعری، بزاں بلوچی شاعری اوشت ءِ آماچ انت یا چہ وتی کشک ءَ در انت، منی ہیال ءَ اے گپ ءَ ہما مردم جن انت کہ آہانی نام گوں مرچیگیں شاعر و نبشتہ کارانی لڑ ءِ تہا ہوار نہ انت۔ ہوار نہ انت یا جہد کنت وتا زور ہما شاعرانی لڑ ءَ ہوار بہ کنت۔ بلے آہانی پگر و ہیال 950 و 960 ءِ زمانگ ءِ دمکاں گردان انت و مرچیگیں لبزانک ءِ ندارگاں چہ بے سما و گستا انت، لہتین ءِ نام ءَ چہ ابید۔ نوں منی اے گپ ءِ مول و مراد ہچبر اے نہ انت کہ گوستگیں زمانگ ءَ جوانیں شاعری نہ بوتگ۔ من ہمے گوشاں کہ عہدی شاعری ءِ برکت انت کہ مئے نوکیں عہد ءِ شاعری ساہ کشیت و دمے بالا بارت۔ عہدی شاعری اگاں وتی وہد و زمانگ ءِ لوٹ و گزرانی حساب ءَ چارگ بیت، تہ ہر حساب ءَ سرجم و برجم انت۔ اگاں چاگردی جیڑہانی کسہ بہ بیت، راجی کیلوہ و قدر بہ بنت، جنگ و جیڑہانی نہ وشیں درشان بہ بنت یا مہری دل آرامیں کسہ، شعری تکنیک و فارم ءِ کسہ ءَ چہ در ابید۔ ما ادا پہ درور بالاچ ءِ شعر ءَ چاریں کہ اگاں تو سکینی دروشم ءَ بچارئے یا چہر و شبین و معناہانی جہلانکی ءَ، تہ مردم ءِ سرا گوشئے سحرے تالان بیت۔ آ مرد کہ ہونان گرنت، انگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت، بچاں گوں شاگیں گوانزگاں، میتاپ و شاہی کلگاں۔ لانک بستگ و چاڑکہاں، روچے دوبر ڈراہ کننت، گوپشیں شپاں آہ کننت، پہ دژمناں نیش درشنت، بیڑ چہ کلاتان برنت، بورش سپیدیں چبو انت، چہ سدی بوراں گہنت۔ آریپش گیڑیں اسپر انت، بچش گچینی گونڈل انت، زامات شلیں ہنجر انت، بوپ ءِ بدل سبزیں سک انت، سرجاہ اش زنڈیں نیلگاں برزیں حصارانی سر انت، آپ اش زہانی چمگ انت، امبار اش ناراہی گر انت، آپوار اش پشی کنڈہاں، کوہ انت بلوچانی کلات، چہ بان و بادگیراں گہ انت۔ یا ما مہناز ءِ شعر ءَ سیل کنیں۔ من ہما انجیراں پتن تاکیں، برز پما کوہانی سرا رستوں، گیشتر پما کوہانی سرا رستوں۔ من ہما باگ ءِ برزتریں درچکوں، سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتہ، بشامی ہوراں بن نہ میسینتگ۔ پدا کمے نزیکترا کائیں و بلوچی شاعری ءِ شہلچہ کار فاضل ءَ وانیں کہ گوشیت، شپ کہ چار پاس انت، غم چہار قسمیں گوں من انت۔ قسمے چہ یعقوبی حیالاتاں زیات تر انت، قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیزتر انت۔ قسمے چہ الماسی پلک تراشاں نیشتر انت، قسمے چہ گرانباریں گراباں سنگینتر انت۔ بلے مرچیگیں نبشتہ کار تیزگامیں معلومات ءِ دنیا ءِ تہا زند گوازینگا انت۔ مرچی آئی ءِ جیڑہ آئی ءِ ذات و جند ءِ جیڑہ نہ انت، مرچی یک جہانی پگرے ءَ جاہ جتگ۔ مرچی شاعر گوشیت، کئے ماں ویران ءَ چراگے بالیت، دل گنوکے کہ شپاں ڈوباریت۔ ماہ ءِ سر بیت کہ بیت روچ ءِ تاہ، زند ہر جاہ کہ بیت تہنا بیت۔ عطا شاد۔ چاکری زوراک انت کہ بیگار نہ بی، مہر بلے وہدے حاکم انت لاچار نہ بیت۔ عاشقی چاڑا چہ ہما دیما آہگ انت، ہو خیال چاڑ ءِ منت انت، انکار نہ بیت۔ کریم دشتی۔ دگہ جاگہے کریم گوشیت کہ چم کہ برزاداں کیا گنداں، کجاں دیما رواں، من گسر باں سر کپیت زاناں جنکانی گورا۔ جنت الفردوس ءِ واسطہ من پہ شیطان ءَ رواں، وت گوزیت مارا بگوازینیت چیر و اندرا۔ ہمے رنگا ما اے حد ءَ مبارک قاضی ءِ شعر ءِ زیدا سیل کنیں۔ آزمان دست ءِ دلا انت چو زر ءِ آدینکا، جمبری ساچ نہ بنت، ماہ گوزنت، سال گوزنت۔ سنٹ شپ رولہیں تالے تئی استال گوزنت۔ ساوڑی نود نہ شنزنت جپیں تلانی سرا، ترمپکے ارس نہ گوائیت دل ءِ ولانی سرا۔ مبارک قاضی۔ منیر گوشی، سیلی استونیا منا گوشتگ آزمان ءِ لدا بشود و بدے۔ پدا منظور بسمل گوشی، من شاد ءَ زپت کناں، فاضل ءَ دپا ریچاں، گوں شپ چراگاں وتی زند ءِ کسہ ءَ کاراں۔ کسانی ءَ من پکیرے ءَ دات چنکے آپ، ہما مناں کہ وتی تن ءِ ساہگ ءَ واباں۔ اے راستی چو روچ ءَ پدر انت کہ ما کہ مرچی چاگرد ءَ وتی زند ءِ دستاں کشان ایں، ادا ہمک دمان و ساہت بی بی سی ءِ جمبر مانشان انت۔ ہمک روچ مارشت ءِ زدگیں روچ سرکشیت و پدا ہمک بیگاہ دلپروشیانی سرجاہے سر ءِ چیرا کنت و واب کپیت۔ ہر نیمگ ءَ کشاں چلی ءِ ندارگ انت۔ کسے گوشیت شیر منیگ انت و کسے گوشیت روگن منیگ انت۔ کور، کوہ، جنگل و گیابان، آپ و گوات، درست ہمے کشاں چلی ءِ گپ چلا انت۔ چوشیں چاگرد ءَ اگاں منی و تئی شاعری ءِ تہا جہلی برزی کئیت، ہبکہی گپے نہ انت۔ ما اگاں اے وشبابی ءَ بہ بیں کہ کلاسیک ءِ کشکاں سفر کنان ءَ استیں وہد ءَ شاعری ءَ وتی جاہ و شرپ گپتگ و چد و گیش ءِ ضلورت نہ انت، تہ چوش ہم نہ انت۔ ہئو، البت اے گپ منگی انت کہ مئے نوکیں شاعری ءَ وتا تاں نوکیں عہد ءِ دروازگ ءَ سر کتگ و نوکیں جہانے ءِ تہا ایر کپگ ءِ بودشت ءَ داریت۔ بلے اے کل چیزاں ابید من گوشاں استیں وہد ءَ درستاں چہ گیش ایوکا نہ یک جوانیں شاعری یے۔ من گوشاں سرجمیں لبزانکی چاگردے ءِ ٹہگ ہژدری انت کہ وہد و جاوراں ہمے چاگرد گوں وتا پیتکگ انت، گپاں پرسی انت و چشیں چاگرد ءَ جوانیں لبزانک الم گٹ توس بیت۔ تنی وہدی یک جوانیں لبزانکی چاگردے ءِ ڈکال انت۔ مرچی اگاں ما ہمے جیڑیں کہ جوانیں لبزانکی چاگردے چون پہ دلجمی ءَ ساہ زرت کنت، گڑا لہتے چیز باز ہژدری ءُ المی انت کہ چریشانی سوب ءَ لبزانک ماں چاگرد ءَ وتی وشبو ءَ آتارین کنت۔ اولی، شریں ءُ سنجیدگیں وانوک، اے مارا ودی کنگی انت۔ دومی، شعری مجلس ءُ دیوان۔ سیمی، لبزانکی ادارہ ءُ گلانی دلگوش داری۔ چارمی، شرگداری دیوان۔ ءُ یک پرارزشتیں گپے ایش انت کہ نوکیں عہد ءِ شاعری ءَ تنی وہد ءَ پہ وتا جوانیں شرگدارے ودی کت نہ کتگ، یا بوت کنت کہ انگت اے شاعری ءَ آئی ءِ دلگوش وتی نیمگ ءَ ترینت کت نہ کتگ کہ پہ جوانیں لبزانکی ءِ دیمرئی ءَ جوانیں شرگدار باز المی انت۔ شرگداری ءِ ہاترا یک جوانیں لبزانکی چاگردے ءِ ودی کنگ المی انت۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ اگاں شمئے وسا اگاں بوت کنت، مئے یوٹیوب چینل ءَ المی ءَ سبسکرائب، لائک ءُ شیئر بکنے ءُ وتی کمنٹاں وتی نیکیں ہیال ءُ لیکہ ہم بدیے۔ ما شمئے منتوار بیں۔ سلامت بات۔